میݙے محمد دا عاشق ٹھریندا وے۔ سبحان اللہ۔ فرمائے نے جیڑھے ویلے مخلوق سنبھلی اے، کہیں آکھے دھرک ونڄ او علم الدین، دھرک ونڄ، دھاڑ نکل ڳئی اس۔ آہدے غلط نہ آکھو، نہ آکھو جو دھرک ونڄ، آکھو کملی محمد چا تے لک ونڄ۔ سبحان اللہ۔ و یارا، اے تاں دشمن ہن، اے تیکوں ٹکڑے ٹکڑے کریسن، پھاسی تے چڑھیسن، جیندا کائنا چھڑیسن۔ آہدے سر لہو دی تونبڑی، یار ہیرے دی کھاݨ، سر ݙتے فرید جے یار ملے، تاں وی سستا جان۔ سبحان اللہ۔ مسلمانو، جݙاں جیل اچ ونڄ کھڑے، وکیل پڄ ڳئن، آکھے نے ڳالھ سݨ علم الدین، بیان بدلاوݨ تیݙے ذمے، پھاسی کنوں لہاوݨ اساݙے ذمے، زبانوں قتل توں نہ من، پھاسی کنوں اساں لہا گھنسوں۔ رووݨ کھڑ ڳئے، آہدے وے درکھاݨی دا پتر ہم، میکوں کون ڄاݨدا ہا؟ بھئی او ہک تاں چنڳا کم تھئے، ہیں کنوں وی آہدو جو مکر، مکر۔ آہدے وے یارو ڳالھ سݨو، جݙاں جند مدنی کوں ݙتی ایم، ول پیاری نہ کریساں، سر گھولیم محمد تے، ول کوڑ کائنا مریساں۔ حضرت خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ آپ فرمیندن، میکوں خبر ملی ہے، کریما ہک نوجوان ہے، جیڑھا میݙے محمد تے قربان ہے، وکھرا اوندے عشق دا عنوان ہے۔ سئیں جیل اچ جھوکاں لئی کھڑے، جند نذرانہ سوہݨے محمد دا بݨائی کھڑے، عشق دیاں او دھماں لئی کھڑے۔ روز جو تلیندوں وزن ہر ݙینہہ ودھائی کھڑے۔ آپ فرمیندے یار، ایجھا عاشق حضور دا ہووے، بھلا عاشقیں کوں پیار ہی تاں عاشقیں نال ہوندے۔ خواجہ محمد یار فریدی آکھے، یار میکوں گھن ڄلو، میں اوندے ہتھ وی چمیساں تے زیارت محمد دے عاشق دی کریساں۔ یارو، ہا تاں اݨ پڑھ، ہا تاں درکھاݨ، کون ڄاݨدا ہا، لیکن جݙاں مٹھے محمد دا بݨیے ولا وقت دے ولی ہتھ کھڑے چمیندے۔ حضرت خواجہ محمد یار فریدی فرمیندن، قسم رب دی، میں ڳیاں تے میں آکھیا میݙے سامݨے تولو۔ فرمائے نے، آکھے نے سئیں، اے کل دا تلیا ہئی، لکھیا رکھے، اے ول تلیندوں ول ݙکھے جو۔ فرمائے نے خدا دی قسم، ول جو تولیے نے ولا وزن زیادہ۔ فرمائے نے میں ہتھ چمیے، میں آکھیم یارا سمجھ نہیں آندی، سزا موت ٻلیا ہویا، گھٹدا نوی تے ودھدا ویندی، وجہ کیا ہے؟ رو تے آہدے، یار فرید ملیے منگل بھاندا، چولے انگ نہ ماواں، جݙاں دا سر محمد تے گھلیج ڳئے، ہر ݙیہاڑے میݙے محمد دا دیدار لکھی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، تاجدار ختم نبوت۔